انٹرنیٹ اجے تک بحال نہیں ہویا کشمیر اچ۔ 5 جون نی رات کی انٹرنیٹ بند ہویا سی اور اجے تک انٹرنیٹ بند ہے۔ اس تو بعد جناب الیکشن نی جیڑی ہے نا، وہ گہما گہمی ہے۔ لیکن عوام کس کرب وچوں گزری رہی ہے، انٹرنیٹ نی بندش تو بعد اپنے پیاریاں نال رابطہ نہیں ہوئی رہیا، یا جیڑے بندے انٹرنیٹ پر کم کرنے، انہاں بندیاں واسطے کیا کیا مشکلات مصائب ہن، کوئی بھی اس نے اپر نہیں بولی رہیا اور نہ ہی کوئی اس نے اپر سوچی رہیا۔ پیور مشین سٹارٹ وغیرہ کیتی ہے نے، اور پروگرام یہی ہے، تساں کی میں ایڈوانس بائی چھوڑاں کہ اج اس نی سیٹنگ وغیرہ جتنی بھی ہے نا، ساری فائنل کرسن۔ شامی جیڑا نا پلائی موڑ تک لئی جاسن۔ موسم اگر اج بہتر رہیا، کوئی دوبارہ تو جیڑا نا صورتحال خراب نہ ہوئی، کیونکہ دھپ شپ لگسی نا، تے جتنی نمی وغیرہ تساں تکنے پے ہو نا، یہ ساری نمی جیڑی ہے نا اتھوں ختم ہوئی جاسی۔ اے تکنے پے ہو۔ زیادہ فوکس ہے نا جیڑا، او کارنر نا ہے، کیونکہ پارلی سائیڈ سی جیڑی، او بھی بہت زیادہ اٹی سی، اور اے سائیڈ بھی۔ ہاں؟ تقریباً میری سمجھ سے اونچ تے بکری تینوں پتہ بڑی مہنگی ہے۔ ادھر سستی نہیں، ویکھ لے کداں بیچنی روڑا۔ بہت نہیں تے 35، 40 ہزار دی جاوے۔ ہاں جی، یہ تو کوئی پچھ گچھ نہیں آیا بکریاں پھرن دیاں، ڈنگر پھرن دے۔ باقی اچھو ہن جلنے آں اگے پلی نمبر 2 کول، اور تکنے آں کہ ادھر نی کیا اپڈیٹ ہے۔ ویلکم جناب، نیو ولاگ اچ۔ اس ویلے میں موجود ہاں اسلام گڑھ بازار نے اندر۔ بہت دیہاڑے ہوئی گئے تساں کی بازاراں نا ویو نہیں سی دکھایا۔ میں کہیا اج ولاگ جیڑا نا ادھروں سٹارٹ کرنے آں اور تساں کی بازاراں نا ویو بھی دکھانے آں۔ انٹرنیٹ اجے تک بحال نہیں ہویا کشمیر اچ۔ 5 جون نی رات کی انٹرنیٹ بند ہویا سی اور اجے تک انٹرنیٹ بند ہے۔ اس تو بعد جناب الیکشن نی جیڑی ہے نا، وہ گہما گہمی ہے۔ 27 تاریخ الیکشن ہے میرپور نے اندر، اور اج تساں پتہ ہے نا کیا ڈیٹ ہے، لیکن پھر بھی اس بارے چ کوئی بھی سیریس ہوئی کے نہیں سوچی رہیا۔ ہر بندہ اپنی کمپین ہی کری رہیا ہوا ہے، جتنے انہاں نے ووٹر سپورٹر ہن، وہ بھی انہاں نال ہن۔ لیکن عوام کس کرب وچوں گزری رہی ہے، انٹرنیٹ نی بندش تو بعد اپنے پیاریاں نال رابطہ نہیں ہوئی رہیا، یا جیڑے بندے انٹرنیٹ پر کم کرنے، انہاں بندیاں واسطے کیا کیا مشکلات مصائب ہن، کوئی بھی اس نے اپر نہیں بولی رہیا اور نہ ہی کوئی اس نے اپر سوچی رہیا۔ انٹر ہوئی گئے ہاں رٹھوا ہریام برج آلی روڈا پر۔ اج می کم سی، ادھر آیا سا میں، گڈی آندی سی اور واپسی سوچیا کہ جناب ادھروں ولاگ جیڑا ہے نا، یہ بھی بنانے آں اور تکنے آں کہ اج نی کیا اپڈیٹ ہے۔ گزشتہ دناں تساں تکیا کہ بارش، بارش، بارش سی اور اج الحمدللہ موسم بہت پیارا ہوئی گیا ہے۔ یا سامنے تساں تکن لگے ہو جیڑی اسفالٹ واسطے مشینری آئی ہے، وہ اس جگہ پر کھلتی ہے اور روڈا کی جیڑا سیکریفائی کری رہے سن، وہ بھی تکنے آں کہ کس جگہ تک پہنچے۔ پیور مشین آن کیتی ہے نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سوانا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 23 جولائی اور دن ہے جمعرات نا، اور اس ویلے موجود ہاں اسلام گڑھ سائیڈ، اور اساں اسلام گڑھ بازار نا ویو بھی تکیا ہے، اور اس جگہ پر ولاگ سٹارٹ کری رہے ہاں۔ اور اسفالٹ کدوں شروع ہوئی رہی ہے، انفارمیشن بھی تساں نال شیئر کرنے ہاں۔ گڈیاں جڑیاں نا، انہاں PTR وغیرہ اور سارا جڑا پیور مشین ہے، سٹارٹ ہن۔ تے باقی ہے کہ اس تو علاوہ اگے کیا کم ہوئی رہیا ہے، جڑیاں پلیاں نا جڑا مینٹیننس نا کم سی، او کتھے تک پہنچیا، ساری ڈیٹیل شیئر کرساں تساں نال اج نے اس ولاگ نے اندر۔ تو اچھو ہن سٹارٹ کرنے اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ پیور مشین سٹارٹ وغیرہ کیتی ہے نے، اور پروگرام یہی ہے، تساں کی میں ایڈوانس بائی چھوڑاں کہ اج اس نی سیٹنگ وغیرہ جتنی بھی ہے نا، ساری فائنل کرسن۔ شامی جڑا نا لائی موڑ تک لئی جاسن۔ موسم اگر اج بہتر رہیا، کوئی دوبارہ تو جڑا نا صورتحال خراب نہ ہوئی، تے اج جڑی ہے نا اس نی کمپلیٹ تیاری نہ کرنی ہے، صفائی وغیرہ ایوری تھنگ۔ اور انشاءاللہ پروگرام فی الحال تک یہ ہے کہ مارننگ وچ نا کل اتھوں اسفالٹ جڑی ہے وہ سٹارٹ ہوئی جاسی انشاءاللہ۔ اس طرح کہ میں اسفالٹ نے بارے چ اپڈیٹ دے رہیا واں اسلام گڑھ سائیڈ اپروں کہ ادھر کمپلیٹ تیاری ہے۔ تساں کی پتہ ہی ہے کہ کتنے دن ہوئی گئے، مکمل مشینری جڑی ہے نا اس جگہ پر آئی ہوئی ہے۔ ہن بس انتظار ہے موسم تھوڑا بہتر ہوا جاڑی، کیونکہ دھپ شپ لگسی نا، تے جتنی نمی وغیرہ تساں تکنے پے ہو نا، یہ ساری نمی جڑی ہے نا اتھوں ختم ہوئی جاسی۔ اے تکنے پے ہو۔ باقی اگے جلنے آں، تکنے آں کہ سیکریفائی نا کس جگہ تک کری چھوڑیا ہوا ہے، وہ تاں تقریباً میرا خیال اج مکمل ہی ہوئی جاسی۔ باقی اگے پلیاں نی جڑی اپڈیٹ ہے، ادھر تساں پتہ ہی ہے گیڑا شیڑا جڑا پایا نے۔ رٹھوا ہریام برج نی ٹاپ اپر تساں تکیا سی نا، کیونکہ اتھے اس نی چوڑائی جڑی ہے نا، او کم سی اور سنگل سٹیپ وچ ہی اس نے اپر لیئر پئی گئی سی، مثلاً مکمل مثلاً اس چوڑائی تو لے کے اتھے تک۔ لیکن اتھے ڈبل سٹیپ سی، پہلے ایک سائیڈ اپر جڑا نا اگے لے کے جاسن، پھر مڑی کے نال دوسری سائیڈ اپر، کیونکہ اس طرح اس نی چوڑائی تساں تکن لگے ہو نا کہ بہت زیادہ ہے۔ یہ سنگل ٹائم وچ جڑا نہیں پوری کور نہیں ہوئی سکنی۔ اور ویسے بھی تساں پتہ ہی ہے ساڑی عوام جڑی ہے نا، او تے انتظار نہیں کرنی، انہاں نے اس بھی رستہ جڑا نا او کھلا رکھنا ہے۔ اس وجہ تو جناب امید یہی ہے کہ کل اسفالٹ پروسیس اسلام گڑھ سائیڈ اپروں سٹارٹ ہوئی جاسی، رٹھوا ہریام برج نی رابطہ سڑکاں جڑیاں نے او بننیاں شروع ہوئی جاسن انشاءاللہ۔ ولاگ سٹارٹ بھی ہوئی گیا ہوا ہے اور تساں کی اسفالٹ نے بارے چ انفارمیشن دتی ہے کہ نیکسٹ کیا پلان ہے اور ہن جائی رہے ہاں پلی نمبر 1 پر پہلے، اور ادھر تکنے آں کہ جڑی تیسری لیئر جڑی ہے نا، او سٹارٹ کیتی سی دوبارہ نی، او کتھے تک پہنچی ہے۔ بہت جلد تساں کی اس روڈا نا نقشہ جڑا نا، او تبدیل ہویا نظر اسی، بالکل جس طرح ٹاپ اپر تساں کی لائننگ، کیٹ آئز، اس تو بعد جناب کارپٹ روڈ، بالکل اسے طرح اس جگہ پر بھی روڈ بنسی۔ اور یہ سارا جڑا نا مکمل کری گئے۔ کل اس جگہ پر میں تساں کی اپڈیٹ دتی سی، اے کھوکھے نے کولوں۔ اور سائیڈاں پر اس ویلے بھی بندے بیٹھے نے، جمپ سی اتھا، او جمپ تروڑی چھوڑیا۔ اے سامنے پہاڑ تکن لگے ہو، بندہ بیٹھے ہوا ہے۔ ادھر بھی جڑی ہے نا لیبر وغیرہ لائی ہے، سائیڈاں پر جڑا نا اے صفائی کرنی پئی ہے۔ اے تکو۔ جس طرح کل میرپور سائیڈ پر تساں تکیا سی نا کہ مشین لائی کے نا کچرا وغیرہ جڑا نا او سائیڈاں پر صاف کرنے سن، اسے طرح ادھر بھی صاف کیتے ہیں نے۔ ہن جس جس جگہ پر سٹاک کیتے ہیں نا، اے تکنے پے نا، او اتھوں چائی کے تے اتھوں سائیڈاں پر سٹنے پے۔ اس تو علاوہ جناب ادھر اگے ٹریکٹر بھی چلن لگے ہوا اس ویلے۔ زیادہ فوکس ہے نا جڑا او کارنر نا ہے، کیونکہ پارلی سائیڈ سی جڑی او بھی بہت زیادہ اٹی سی، اور اے سائیڈ بھی۔ اس نا کیا نام ہے، می نہیں پتہ۔ اے تکنے پے او، مٹی نی وجہ تو نا اے جگہ ساری جمی ہوئی سی۔ اے ہن تاراں ماریاں نے برش، تے اس نال کتنی زیادہ صفائی ہوئی گئی ہے۔ باقی جیڑی لیبر پچھے لگی ہے نا، او اے نالوں جتنا وی ہے نا اس نا، اے سارا کچرا جیڑا اے چائی کے اے سائیڈ پر سٹن لگی ہے، اور بالکل روڈ جیڑی ہے نا پوری بالکل ریڈی ہوئی رہی ہے۔ اگے پلی نمبر 1 پر وی کم کرن لگے ن۔ اچھا، ہن اس جگہ پر جلنے آں، تکنے آں کہ ادھر ایکسکیویٹر اس ویلے کیا کم کری رہیا۔ اے تکنے پے او۔ جی ویورز، تساں کی دو ترے دھیاڑے پہلے بائی سی اے جگہ، اور کل وی تساں کی دسیا سی نا کہ اس جگہ پر بہت زیادہ، اس جگہ پر ہول نے، تکن لگے او پتھر تے مٹی کس طرح وچ جانی پئی ہے۔ اے دیکھو۔ اس جگہ پر وی ہن بنائی کے پورا، اور ادھر دیوار بنسی، فی الحال فلنگ کرن لگے ہوئے۔ اور اس تو اگے جناب تساں دسنے آں، کل اساں تکیا سی کہ دو سٹیپ بنتے سن نا، تے شٹرنگ کھولن لگے سن، اور اج تکو جناب بارشاں نے باوجود وی تیسرا سٹیپ وی بنائی چھوڑیا۔ اور جیڑی سائیڈ وال لائی ہے نا لوہے نی، اس نیاں سپورٹاں جیڑیاں نا او وی لائی چھوڑیاں نے۔ اے دیکھو، یعنی کہ دیوار فائنل ہوئی گئی ہے۔ اور اے سب تو بڑی دیوار ایہی بنتی ہے، اور اس نے ترے سٹیپ سن، کیونکہ اس نی ہائٹ جیڑی ہے نا او زیادہ سی، گہرائی اس نی زیادہ کیتی سی نے، بالکل پلی نے نال سی اے۔ باقی اس نی فنیشنگ وغیرہ اس ویلے کنٹینیو ہے۔ تے اے ساری اپڈیٹ ہے جناب اس سائیڈ نی۔ اے دیوار فائنل اور اگلی کھدائی شروع۔ اس تو اگے وی اس کل دسے سن دو ہول مزید وی ہوئے ہوئے نے، ادھر وی جاساں اور ادھروں وی تساں کی جناب جیڑی ہے نا اپڈیٹ دینے آں کہ ادھر کیا صورتحال ہے۔ باقی اس سائیڈ اپروں فی الحال اس کی اتھی سٹاپ کیتے نے، کیونکہ مٹی وغیرہ جیڑی ہے نا او اجے گلی ہے نا، اتھوں اے سارا سکسی تے فیر مڑی کے اس کی اگے سارا کی بیس آلی سائیڈ جیڑی ہے نا ادھر سیٹ کرسن تے فیر اس نے کارنر جیڑے نا او وی بنسن۔ بارش تو بعد تکو موسم کیا زبردست ہوئی گیا ہے۔ سامنے میرپور تکو نا اپنا۔ ماشاءاللہ، ہر چیز ہے نیٹ کلین ہوئی گئی ہے۔ درخت تکو کتنے پیارے لگی رہے۔ نہیں تے بارش نہ ہوئے تے فیر ڈسٹ نی وجہ تو سارا ویو جیڑا نا او خراب ہوئی جانا، لیکن بارش وی صحیح جھڑی رہی ہے اور اج ماشاءاللہ موسم کلیئر ہویا ہے۔ باقی اچھو ہن جلنے آں اگے پلی نمبر 2 کول اور تکنے آں کہ ادھر نی کیا اپڈیٹ ہے۔ پتھر اجے اپنی جگہ پر ہی ہن، پتھر لاسن، لیکن اجے او پورا اٹھ جیڑا نا او نہیں تیار ہویا، بارش نی وجہ تو جیڑا نا اس نی بیس وچ کم نہیں شروع ہویا۔ اور ادھر جیڑی ایکسکیویٹر ہے بڑی، جیڑی بیس آلی سائیڈ پر کھڑسن چین آلی، او پارلی سائیڈ کھڑی ہے نے۔ ایری دیوار وی فائنل ہوئی گئی ہے۔ اور اس سائیڈ پر اے دیکھو جناب، کل جس جگہ پر تساں دسیا سی نا، سفیدی وغیرہ سٹی سی، اس جگہ نے اوپر اس ویلے ورکنگ ہوئی رہی ہے۔ اچھا، ہن پہنچی آیا پلی نمبر 2 کول، اور اس نے جیڑا بیس ہے نا، جس طرح کل تساں اس نے پرلا کارنر تکیا سی، اس جگہ نا، اس نے پر کنکریٹ فائنل ہوئی سی، اور اس نے پر ہن دوسری جیڑی لیئر ہے نا، او اس نا سریا جیڑا بنن لگے ہوئے نے، تکن لگے نشان وغیرہ لکھے نے۔ اے تکنے پے نا۔ اک سٹیپ نی جیڑی کنکریٹ ہے، او فائنل ہے، اور دوسرے سٹیپ نی جیڑی کنکریٹ ہے نا، او ہن کرسن، اور سامنے تساں کی لائن نظر آئی رہی ہے نا، اس ہائٹ تک جیڑا نا کنکریٹ کرسن، اے جیڑی ریڈ لائن ہے۔ اتنی کنکریٹ ہوسی، فیر اس نے تقریباً اس نے لیول اپر ہوئی جاسی، باقی اتنا اپر گیپ رہسی کہ اس نے اپر اسفالٹ پیسی نا، تے فیر بالکل اس پلی نے برابر ہوئی جاسی۔ اے سارا سریا جیڑا نا اس نے اپر فکس ہوسی۔ باقی دوسری سائیڈ تکنے آں، ادھروں جو ہے نا اس نے دوئے سٹیپ فائنل ہوئے ہوئے نے۔ ماشاءاللہ ویو تے اتھوں نظر آیا ہوئے نا۔ دربار نا بالکل مائنر جیہا جیڑا چھت ہے نا، او رہی گیا باہر۔ اے دیکھو۔ اور اس سائیڈ پر دو سٹیپ ہن جیڑے او فائنل ہن، اور اس نے اپر اس ویلے ترائی شرائی لائی ہے نے۔ ایہہ جا سٹیپ جیڑا نا اتھے بنسی، فیر اس تو بعد اس سائیڈ پر بناسن، اور فیر اے پورا اس نا جیڑا نا سٹرکچر اے فائنل ہوئی جاسی۔ اینڈ وچ فیر اے جیڑا ایکسپینشن جوائنٹ ٹائپ اے بنایا نے نا، اے بناسن اس جگہ تک۔ باقی اس تو اگے جیڑا نا اے اس جگہ چ گیڑا جیڑا پایا نے، اگلا حصہ جیڑا اجے چھوڑیا نے فی الحال۔ باقی ادھر نی اے تازہ ترین اپڈیٹ سی۔ نویں جیڑی دیوار ہے او وی بنن لگی ہوئی ہے، اور پرانی جیڑیاں بنتی ہیں انہاں کی فائنل کرن لگے ہوئے ہیں، اور بھرائی شرائی پئی گئی ہے۔ اے ساری اپڈیٹ جناب تساں تکی ہے اج نی تازہ ترین رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ نی۔ اور انشاءاللہ بہت جلد رابطہ سڑکاں نا جیڑا اسفالٹ پروسیس ہے، او وی کنٹینیو ہوئی جاسی، اور فیر بہت جلد رٹھوا ہریام برج فائنل ہونے آلا، اور اتھوں جناب اساں ٹریولنگ کرساں۔ اور جیڑے ماڑے اوورسیز بھین بھائی جیڑے تکنے پے، جنہاں نا عنقریب پاکستان اچھنے نا پروگرام ہے نا، او وی جناب اس نے اپر ٹریول کرسن۔ اور خوبصورت جے ویو تکسن جناب منگلا ڈیم نے وی۔ اور اس پروجیکٹ کی جیڑا تساں تکنے رہے ہو ماڑے چینل پر، اس کی یعنی کہ لائیو وی تکسو انشاءاللہ۔ جی ویورز، اے سی رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ تے ہن جلنے آں میرپور سائیڈ، اور انشاءاللہ تساں کی نیکسٹ جیڑا ولاگ ہے نا، اس نے میرپور سائیڈ نی کمپلیٹ ڈیٹیل دیساں۔ تے ہن اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔